منی گوشداروک ءُ چاروکاں، شما جوڑ ءُ دراہ بات ئے۔ بتلے پہ شما ندریں، دلگوشے کن ئے۔ گوشی کہ سرجمیں کاڑ ءُ دلجمیں اولاک پہ ہوس پیداک نہ بی بازیں۔ دلجمیں اولاک پہ گبر بازیں، بلے سرجمیں کاڑانی بدل گاریں۔ اے بتل ءِ تہا چو گوشگ بوہگا انت کہ سرجمیں کاڑ ءُ دلجمیں اولاک، یعنی شریں شاہوکاریں جنک، کاڑ جنک ءَ را گوشگا انت، ءُ دلجمیں اولاک، شریں شہمیں سواری، اولاک سواری ءَ گوشنت، پہ ہوس پیداک نہ بی بازیں، اے انچو پہ دیم مردم ءَ نہ رسیں، انچو پہ دیم پیداک نہ باں۔ پدا دومی بند ءِ تہا گوشگا انت کہ دلجمیں اولاک پہ گبر بازیں۔ اولاک ما شمارا گو کہ سواری ءَ گوشاں، گبر زرے بوتہ، کوہنیں دور ءِ پیسہ ئے بوتہ، مردماں چیز بہا زرتہ۔ گوشگا انت کہ اگاں تئی کرا زر بہ بی، گڑا ترا شہمیں شوکیں دل ءِ تبے ءُ دلجمیں ترا سواری ءَ رست کت کن، بلے سرجمیں کاڑانی بدل گاریں۔ بلے ترا شریں شاہوکاریں گراناز ءُ سنگینیں جنک ترا انچو پہ دیم نہ رسیت۔ ءُ شریں ءُ شہمیں جنکے ڈکال انت، اے انچو پہ دیم دست نہ کپنت، پہ زر ہم باز براں ترا نہ رسیت۔ بتل ءَ پدا گوش دارئے، گوشی کہ سرجمیں کاڑ ءُ دلجمیں اولاک پہ ہوس پیداک نہ بی بازیں۔ دلجمیں اولاک پہ گبر بازیں، بلے سرجمیں کاڑانی بدل گاریں۔ من شمئے منتواراں، شما اللہ ءِ باہوٹ ئے۔